Salam alaikum. اليوم غادي نهضر على le dédoublement de la route de la corniche ouest de Oran. Il fait à peu près euh, ce- 15 km. Oran, Marcel Kébir, Aïn Turc. Voilà. وهذا c'est un point noir très important, très dangereux. Donc, qui dit dédoublement, c'est-à-dire on conserve la route actuelle ou nous venons une autre route en parallèle. داخله في المرجاج à partir de la pêche. Bon, نحكوا le problème كيفاش جات l'idée. على بالكم باللي le 3/4 de la population تاع la corniche هذه ouest يخدموا في وهران plus les étudiants et tout. 29 novembre 2008 le tunnel هذا كان قريب يطيح من تاع les autorités pendant plus de 3 mois. وهذا التونيل est très dangereux. Il viendra un jour وين يطيح باسكو راه راشي l'humidité تاع البحر راشي وما راهش مبني على aux normes, les nouvelles normes de sécurité وكاع. En plus هذا تاع les années 40 نهار راه تيطيح هذا التونيل. Le 10 décembre 2008 السيدة جميلة لوكيل هذه جورناليست تاع ليبرتي au niveau local, au niveau d'Oran, كتبت un projet vital pour l'économie de la ville, une nouvelle route pour la corniche oranaise. Donc 2008, donc ça عندها 12 عام. C'est loin صاحبي. Voilà. خونا كتبوا قلت لك خونا السيد غول جا لوهران pour inspecter هذا التونيل وعطى لاكور تاعه pour l'étude et la réalisation تاع la nouvelle route dédoublement تاع la route de la corniche de la corniche ouest. Voilà, de la corniche ouest. ولكن السيد قالوا غير راني نشوف ils ont désigné un bureau d'études algéro-portugais والسيد قال لك 8 كيلومتر sous forme d'entonnoir. مش عارف انا كي داير هذا on n'a pas le plan. وراوهناش كي داير est-ce que la population est d'accord ou pas. Est-ce que داروا consultation تاع الناس مانيش عارف انايا. دونك راكم تشوفوا هنايا مانيش عارف 8 كيلومتر دونك من لابيشتي للمرسى سي تو ا مون افي هذه هي. لا علينا وراك تشوف قال لك هذا يفو 3 موا باش يصنعوا داك التونال دونك لا بوبولاسيون غبنت. لا علينا صح سيدي. هذا البيرو ديتود بورتوغو algérien il a disparu, on n'entend plus parler de lui. حتى واحد ما خرج دوسي ولا درنا دي كومونيكاسيون سوا لا ديريكسيون تاع لي طرافو بوبليك دوران ولا المينيستير دي طرافو بوبليك ما عرفناش اسكو كملوا البروجي اسكو داو الدراهم ولا لا اسكو ايزون ديزيني سوسيتي ما يا موك دو كومونيكاسيون سي تري غراف صاحبي سي فريمون تري غراف le risque d'effondrement ها ولا التونال تاع لا بيشي سي كونت اون فاي الاستقلال ان تونال كي من هذا دار تاع فرنسا les années 40 مازال مخلينا كيما هكا ولو تبنوا حاجة دو تونال نورمالمون هنايا تاع تراك تدي وتراك تجيب. كيما هنا الله يرحم باباكم هذا الحيط على مدارينا هذا علاه حسدوا الناس ما يشوفوا البحر. هذا حسد هذا بغض. هذا ديروا هذا لي مير هذه خلوا الناس تشوف تريح تشوف البحر تشوف تريح. كيما هذا ليسباساني هذا يبو سيرفير ديدوبلومون راهي واجده الطريق عندها غير كيلكو طرافو سي تو. راك هنايا يا ليسباس ليزين دو بلاستيك هذه جو مغابيل تاع لا فامي الكور هذه مليحه خلاو الناس تشوف البحر سي بيان. راك تشوفوا راك عندهم دي شتهم هادو سي فاسيل هادو باسكو جايين على البحر فاسيلمون تقراطوهم هادو. يافي ميم لو شومان دو فير كان الطرامير صراحة العنصر في بالي مش عارف من الوهران تعاودوا حيوهم اصاحبي. راك تشوف لي بوش عندكم دونك إلي بري ما عندكمش تخسروش دراهم كبار.
شو دي بوش كاينين. يا دي كرو في لا مونتان اون بليس قلتلك سي فراجيل هذا سي ماران لي مونتان تاع بحر بالخاف يتكلو متنغبنوش. بيان سور جيبو دي بيرو ديتي سبيسياليزي المون ولا حبسوا علينا هذوك الشينوا برحمة الوالدين. جيبو دي سوسيتي الموند راك تشوف لي كرو كاينين بارتو جيبو دي سوسيتي الموند و تاو انا يتعلموا عليهم خسروا الدراهم على الصح. تيبونا الخردة تاع الشناوات انا با بزوا في هذا الكوتي هذا هاد الصوالح تاع سرانيا هادو وبوفي لي ديلوكاليزي هادو وديرو الطريق منا. شوف زافي ان كرون اسباس الله يبارك. شوف شوف voilà il y a des creux, il y a des poches, voilà. Je sais pas. Il y a des endroits si vous voulez récupérer pour une belle entrée تاع المرسى الكبير شوفوا اندميزو لي جون ولا مش عارف كيما شوف هذا حيط على جال. شوف عندكم دي بوش بيان سور en concertation avec l'armée et tout مانيش مهبول avec les officiers يدرسوا القضية هنايا كيما هنا دي تونل donc c'est déjà prêt pour consulter l'armée bien sûr c'est une zone militaire quand même. des tunnels déjà prêts il faut واحد en parallèle. شو هادي مليحة خلاو الناس تشوف. حفروا منا وصاي 7 km c'est rien du tout hein. Avec la nouvelle technologie c'est vite fait. Les tunneliers كاين des tunneliers rapides. ربنا في les arbres كارثة وداروا دي تونل. روحت ليون غوم فتحت هذوك لي تونل انكرويابل تاع وين بناول ها سي ريان دي تو. هادشي راه عندكم ديجا ليسباس دي بوش غاير داكشي ما هادي سا سارا ريان سي با سي كوا vous indemnisez les gens ça y est. S'il y a des casernes ils laissent la place لهاد الصوالح ويبنوا ailleurs يبنوا لهم ailleurs plus moderne voilà. كيما هادي ان اسباس انتريسون تفوت فيه une voie avec une route avec 3 voies كاع vite fait. انا اللي نهضر معايا كاين دي سبيسياليست كاين c'est à discuter. C'est pas mon domaine mais j'ai une idée parce que je m'intéresse نشوف من نروح لالمان نشوف لي زالمون كيخدموا غير غير فرنسا هنايا توالت ما نقولوش توالت سي بيسونس لا فرنسا اتونسيون ما تحقروهاش. لي روت تاعها بارابور لي روت اسبانيول ايطاليان سي نول تاعهم سي نول بارابور فرنسا. هذا على بلاو هذا خلو الناس تشوف اصاحبي وفير اون ايتود سيريوز مينيسيوز. هذه اللي تري امبورطون هاد لا كرونيش هذا pour une ville touristique داخله كيما هذه c'est triste hein. Vraiment c'est triste. Le tunnel pour joindre la route de la corniche supérieure, Tricoca, de côté de la station, qui a des espaces. Station, il faut l'indemniser, là, ailleurs, je sais pas, entrée à Marcel Kébi, il y a la marine à ma droite. Je sais pas, ils trouvent pas une solution. Chef. Pour vue sur mer, والله أعلم. Je sais pas, c'est à vous de voir. Je suggère, c'est. Voilà. Qui maintenant, il peut faire un dédoublement. كنا صغار كنا نشوفوا il y avait pas ce mur là. كنا نشوفوا كاع la base militaire et tout. أنا عاقل كنا نشوفوا. C'était pas fermé. بالك من les années noires هادوك مانيش عارف peut-être oui. Voilà, mais ils peuvent ردوهم plus visibles, plus H. كيما هنايا un pont. Il y a un pont, ils peuvent faire un autre pont. راه كاين الخوا هنايا. عاوتاني كنا نشوفوا بلعوها ما تشوفش. C'est bizarre quand même. هنا يديروا بون كيما قلت لكم.
dédoublé en parallèle. L'escargot هذا كيما دار الفيراج علاه il peut faire éviter le virage une double voie de l'autre côté tout droit. Là une petite pente. Tout un virage là ça sert à rien. Il y a le fort à droite, le fort de Hara. Historique هذا صاحبي. هذا الفور دو ريستوري وفتحوه للتوريزم. ثاني ريكوبيري ثاني. هذه مليحة هذه شوية مليحة مانيش عارف. راك تشوف هنا كاين دي اسباس فوالا اغراتي تنجمو تفوتو الطرقان. وهذا قلت لكم هذا سي تري ليجي هذا باسكو سي ماران تضربوه فاسيلمون هذا. هذا في اون اني تكملوا معاه. سوسيتي المون سوليد حطوا الباكي وتهنوا خطرة واحدة وجيبوا الناس الأطهار الناس بيان سور اون كونسيرفون أنا ديجا هدرت اون كونسيرفون لاسبي بيتوغيسك اون كونسيرفون لاسبي توريستيك تاع هاد الطريق واحد بلا ما نقولها لكم هادي. ديجا لو بيرو ديتود يفا فواغ سا عنده هاد لابرونش يعرفوا هاد الصوالح سورتو ماشي تاوعنا ما نحقرهمش مي سي رار سي ولا ما شفناهم في التيران يديرو صوالح لا اله الا الله معاهم سورتو لي سوسيتي تاعنا كاتاستروف. هنايا دي اسباس اكراتي هادي تنجم من هاد الجهات ديرو تفوتو الطريق دونك راهي واجدة ما تخافوش كيما هاد الكازي هنايا ديلوكاليز يهضرو مع الشيف تاعهم تاع لا دوزيام ريجون ميليتير ديلوكاليزي يفوتو الطريق هنايا ويبنو اون كازerne مودرن bien comme il faut. C'est un endroit stratégique. Ah, c'est des suggestions. Après, c'est à vous de voir. Hein. C'est très facile. شوف هادو كاع قراتي منو كاين دي بوست يا بلان راني عاقل يا بلان. عندك 7 كيلومتر 500 اورون الطرق مغسل كبير العيون ثاني 7 كيلومتر c'est rien du tout. Normalement c'est vite fait. Avec des grands engins حطوا الباكي 3 fois 8 ديروا une belle affaire. اي اللهم اني بلغت. J'espère les autorités militaires ou les autorités تاع les travaux publics يسمعوا لي ويديروها. Je souhaite d'autres intervenants يهضروا يفهمونا على البروجي سورتو تاع les travaux publics يفهمونا صاحبي. ما ديروش مريسانكم وهذيك تاع لو موان ديزون قلوها علينا هذيك داتنا للتهلكة هذه. هيا السلام عليكم ورحمة الله. حطوا لو كرون باكي أنا قلت لكم بيرو ديتود ألمان ولا سبيسياليزي بلوس دي زونتربريز ألمان سوليد ديروا ان بون ترافاي ديدوبلومون تاع هذه لا فوا